kulan wacan oo wanaagsan idilahaan tiin bay khiyaartaa wada nagala xidhiidhaa meel kasta oo aad dunida ka joogtaan waa mar kale iyo xubinta nifaaqidaada waxaan hadda wadayaal barnaamijkeena aan dirada ku saari doonaa wararka kooban oo naga soo gaaray dhanka Itoobiya Soomaaliya iyo waliba dowlad deegaanka Soomaalida qodobada aad ku maqli doontaanna waxaa ka mid ah Itoobiya hoosta ka xariiqday duulaankii ay ku doonaysay inay ku qabsato waqooyiga dalka Soomaaliya hadaba wararka soo baxay saraakiisha dhanka Harargi ee bariga Itoobiya iyo waliba xogtii ugu dambeysay ayaanu daawadayaal idin kula wadaagi doonaa barnaamijkeena madaxweynaha dalkaasi Jabuuti Ismaaciil Cumar Geele ayaa isugu yeeran kulan dhexmari doona madaxweynaha Muuse Biixi waa maamulka Soomaaliland iyo madaxweynaha Jamhuuriyadda Federaalka ee Soomaaliya Xasan Sheekh Maxamuud kaasi oo ka dhici doona caasimadda Jabuuti ee dalkaasi Jabuuti qadaba waxyaabaha uu daaran yahay iyo xogaha la yaab kale ee ka soo baxaya aktarka inta badan dalka Soomaaliya ceelka ku riday waa Ismaaciil Cumar Geele iyo waliba xogo la yaab leh ayaan daawadayaal ku qaada dhigi doonaa barnaamijkeena imisaanu idin sheegaynay in kooxda dam jadiid ee ku habsatay dalka Soomaaliya aysan ahayn koox maamuli karta dalka Soomaaliya safaaradan ilaahdee dalka Jarmalka uu ku leeyahay magaalada Nairobi oo sheegtay in laga qabto wasiir ku sheega ama wasiir isku sheega dalka Soomaaliya kuwaasi oo ay dib weyn ku qabto aan ilaahdee safaarada Jarmalka ay ku leedahay magaalada Nairobi hadaba xog la yaab leh iyo liistada ragga ka soo muuqday ayaynu daawadayaal idin kula wadaagi doonaa barnaamijkeena barnaamijka waxa ay la qaadaa dhigi doonaa saaxiibka Dr. Shide haduu rabbi idmo sidii caadada ahaydna waxaanu daawadayaal ku bilaabi doonaa xogihii ugu dambeeyay ee naga soo gaara aan ilaahdee dalkaasi Itoobiya Dr. Shide soo dhow wadaway saaxiib bal horta waynu guda gali doonaa liistada safaarada Jarmalka ay ku leedahay magaalada Nairobi oo ceebti Watergate baa ka dhacday waxaan qariyay meesha ma haye hey Soomaali farbadan baa waxay leedahay maxaad dawladda ka rabtaa hey dawladdi Xasan Sheekh ee aan idin sheegin horta wataa hey waxaan maqli jiray waxa weeyaan tuug nin maqam buu makhraate gashada hadda waxa weeye bal nimankii aan idin sheeganay lahayd war nimanku siimad bay macallimiin ka ahaayeen niman dawladnimo iyo dal burbursan lagu aamini kara Xasan Sheekh meesha ma keenin Xasan Sheekh dalkan Soomaaliya isaga ugu weyn isagaana ugu yar maca agaasin isaga ka arrintii waxaan nooga makhraad kacay idin sheeganay la aqoon baan anagu u leenahay wasiiradan iyo waxa meesha joogta aqoon baan u leenahay waxa safaaradii Jarmalka ay kulahayd magaalada Nairobi oo ceeb weyn ma garanaysay horta shaacisay mid kale waxaan kaloo ku dare doonaa wasiirka arrimaha dibadda oo ma garanaysay luqadda Soomaaliga soo ku hadlaya waa ninkii fiqiye waxa uu arabina shajabsanaya ayaa wuxuu ka qayb galay shirka carabta iyo China wuxuuna sheegay in Itoobiya ay ku soo xadgudubtay sofreenka dalka Soomaaliya iyada lafteeda waxaan ka taataaban doonaa iyo Trumpka madaxweynihii hore dalka Mareykanka waa Trump oo soo adag wajahaya ayadana waxaan ka taataaban laakiin bal Itoobiya ku hormari doonaa Itoobiya waxay tiri waliba saraakiisha bariga Harargi annaga si gaar ah lagu xilsaaray baa la yiri qabashada iyo fulinta waqooyiga dalka Itoobiya inaan qabsano waqooyiga Soomaaliya waxay kaloo ay sheegayaan ninka lagu magacaabo Shido daraasadii maalkii dhowaad aan ka waramaynay ee luqadaha badan ee la rabo in lagu turjumo in ayba soo dhamaato leedahay laftigeeda xilliga aan qabsan lahayn ayaa la gaaray marka arintaas maxaa ugu dambeeyay aad iyo aad baad mahadsantahay Colonel Faragodow Itoobiya waxaad moodaa wax iska qaar iska tuurnimo ah oo qorsho ah oo ay wataan xoogan Addis Ababa fadhiyo oo abi hoggaaminayo in uu si toos ah maartay hadda uga bilowday wadamada guud ahaanba bariga Hararge ilaa oo dowladdeega Soomaaliya xataa ay ka tirsan tahay Addis Ababa laga karkarinayo Itoobiya waxaan ogsoonahay in ay ayay maamulka Soomaaliland ay heshiiskaasina marxalado kala duwan buu soo maray waxyaabo badan baa iska bedelay go'aanadii iyo waxyaabihii hore lagu heshiiyay waxyaabo badan ayaa iska daba maray Itoobiya qorshayaasha ay qaadatay ee waqooyiga Soomaaliya iyo dowladda Soomaaliya iyo maamulka Soomaaliland waxo dhanba waxaad moodaa in Itoobiya ay barnaamij khatar umad Soomaaliyeed ku ah ay ka go'aansatay Itoobiya waxay tiri muddo dheer baan isha ku haynay bay dhahayn Soomaalida qaabka ay uga jawaab celiyeen fariinta ay noo soo direen waa qancin weyd ama fariin naga hor istaagaysa wada culayskeeda iyo siyaasadeeda iyo dowladnimada ciidankeeda wadata ma aha marka yaa fulin shaalqaha waxa fulinay bariga Hararge ilaan wax shaalqa lagu aamin waayo dowladdii sare Itoobiya ay u soo gudantay ma joogto shaalqahaaba
ايدا كبرغا هررغي بدا يا بري هررغي ايا اودو لينو دقن غليو دولو فدرال الشو ايتوبيا لو باهنبا جوابتي انسوين ان مدد دير ان دراسينين وحا كايمن كرا هدي عيدمدا ايتوبيا اي غلان وقوي سوماليا اي غلان غوبلكا اودل اي غلان جوابتي اي سومالدو كبخين كرتو حدود عيدن هيسato وادا وا خوغا وحسن هوغامينيه موسى لغا ما حدلي موسى اسا واورا ميل لو خدلي يا جروب كيسا ايو كواس وي وصعبتوم ايا وي سولو وينا عيدمدا روق عصب او دغيان هورين وي اوغو دغين سراكيل بدن هلكاسي غاداي او سو اينن ديي لكن waxa loo jawaabayay ee la leeyahay markaan qiimeynay waxa ka iman kara waxay noo soo cadaatay in ciidamada bariga hareerka Itoobiya ay dhaqan gelin karaan sidii ay dhaqan badan buu hore ugu dhaqan gelin lahaa maamulada Soomaalida iyo Koonfur Galbeed Jubbaland dowlad deegaanada dowlad goboleed Soomaaliya ay u dhaqan geliyeen ay rabitaanka Itoobiya ay u dhaqan geliyeen ayay tan ugu dhaqan gelin karaan markii Itoobiya faragooda uu duulaan bay qaadaysaa duulanka waxa horka caya sargaalka ugu sameeyay military Itoobiya qaybta bariga hareerka ayaa horka caya iyo gudiyo la isku dhafay oo ka kooban maamulka deegaanka Soomaalida iyo kan Oromiya iyo Hareerka dhamaan oo ka wada kooban oo gudiyo ah ayaa horka ay ciidamadaas waxay tagayaan Seyla iyo lagu hayay deegaanadaas ay tagayaan horeyna halkaas waxa uu gaaray saraakiil sarsare oo military Itoobiya ka kooban oo dhawaanku yaan halkan ka shaacinay uu Muuse Biixi rooga u dhigay calaamaha qoyan lagu soo dhaweeyay ilaa Togwa Jaala ilaa Hargeysa ay ka tagayeen calaamaha qoyan loo babinay kuwiina way horka cayaan marka Itoobiya Soomaaliland qorshe waxa jiray ay Soomaaliland dadku u sheegaysay laakiin beenoobay ba jiray Soomaaliland waxa sheegtay in Itoobiya ay aqoonsanayso oo ku dhawaaqayso laakiin Itoobiya waxa u soo bandhigtay Soomaaliland barnaamij soo bandhigtay annagu waxa aan meeshan aan tagayno meel ma aha Soomaalo dhalin ugu soo dhaweeyso waa meel wax walba fila ah dagaal la filo nabadna fila ah walaad iyo nabad labada meesha ka iman kartaa baydhan hadii intaan tan in aqoonsano oo afkanaga wax ka soo baxo meeshi dagaal xoog naga yimaado oo bad iyo bariba oo suurtagal weydo aqoonsiga Soomaaliland ugu ku hirgalay anaga Itoobiya hadana meesha khasaara kaga jiraa markii Itoobiya markii hawsha Itoobiya hawsha ku xuslaatay Itoobiya waxa uu sheegtay Muuse Biixi Cabdi in ay aqoonsan doonin ilaa ay xaqiijiso wax meesha ka dhashay natiijada ilaa salkeeda la gaaro inna qosnin muuse xugti waa ku qanaay muuse waxa uu yiri dawladda Soomaaliya abaalba wada wadanka badoodii wati turkiga heshiis kala soo gashay dhanka barigaana inay wax keenaan ma laga yaabo aan badnaan oo waxbaan haysana wax qarsanayna ma garanayna wax muuqan ma aragne laakiin ayu waxay leeyeen dawlad baanahay wax u qarsan waa dawladda ma garanayna yeelay waa Itoobiya xugti ay gudbinayso ee muuse markaan qabsano in xaqiijina inaan xasan la kabta afka ka saaray hada xaqaagu de wqooyi gudood ay dadkaas wada la asliixiyode oramadii baba ka badan ba intaan wqooyi kale tahay oramadii waxa ta askarta Soomaaliland ku biirtay wada hubaysan qoriyaha la wada taagan oo dhahaysa ahmar baan hayo oran baan hayo askari baan hayo 30 sano Soomaaliland u shaal gamayay dhayeen Itoobiyaan waa walaalkay waa soo dhaweynahay walaalkayga magnaabayaan kuwaas ay u tirada kuma jiraan waxa leenahay dadka dhalatka Soomaaliland saxda wqooyi joogan ilaahay xaqaa faasi ugu gara difaacan cirran ha garab istaagan cirro wuxuu yiri tan tan laga sidan ku socon karto biiri doorashada musharax buu yahay inkastoo Faisal Cali Waraa lagu hayo uu leeyahay dhaqaalehna shaahin iska qaadan oo kaarna baash oo Faisal meesha ayuu leeyahay walaalahan waa Itoobiya cadawgan waa Soomaalida uu waday ciiraa uu leeyahay Soomaalinima ka muuqato ciiraa Faisal baa wuxuu leeyahay Soomaalinima ciiraa kaas u rays ma fahantay marka meesha Itoobiya ahayd horta waa duulan Itoobiya tijaabo ayay sameeyaysaa in guutooyin ciidamada la diro ay fariisin bariga markii hore sameystaan kadibna badda iyo goobti uu Muuse geeyo shirkadihi loo yeero Itoobiyaan ciidankeeda badda ay si toos ah u yimaadaan ma fahantay waa garanay ninkan maxaan ku dhahaa 30 sano walaaqahayay Soomaaliya hadda fuusiyo ugu dambeeyay waa ninka ka reebay maxaan ku dhahaa midowga Afrika okay inay gudoomiye ka noqoto waa ninka ka reebay Ismaaciil Cumar Geelle haa wuxuu isugu yeeray ilaa labada hadda asaga xukuma Xasan Sheekh iyo yumusaba yusku yeeray may labaduba asaga xukuma leader buu yahay asaga hoos tagaan waa laba gudoomiye wey maxaa marka maxuu ugu yeeray ninkii Cumar Geelaha talaabo kale ayuu qaaday oo aad moodid horta Cumar Geelo wuxuu waa ila meereysa waa shimbirayo heesa shimbirayo heesa ayuu wadaa laakiin Itoobiya Cumar Geelo way faantay Cumar Geelo Itoobiya digniin bay u jirtay waxay jiray qorshayaasha iyo waxyaabaha aan wadano haddii farax kale bix weydo talaabo ka qaadana bay ku jiray maalmo hore uu calaacalay hawshaasi kuma jirab yiraani ee aan ka wada hadlay wixii inaga inay dhaxay dhanka ee ganacsiga aan ka wada hadlay ayuu ku yiri laakiin muxuu sameeyay Cumar Geelle Cumar Geelle gudi dhanka xaga badda soo maray
يا هرجيس ما اللي ما دش له جيمت قد بيجيمت قد جالس موسى لكل مان موسى وحاله السومات بنك عقونا ما دحينها جبوتي السومات هي بنك عقونا أتكت إيسو حاجة إلا وايد بدي بسم الله أقوله راح أصور قالوا دنيك موسى يتوب ولا صفتي يراعي يعني كهذا وضنا السومات ده لا بقى شيء له مدوه جبوتي يسومالن جبوتي يسومالن وحبي كده عي من وأنا مركل بورك لقيت جفو حس سومالي سومالن وهذا الكلام إلا جبوتي عشان أنا راح أروح أنا موتة إن أنا بورك دي بلقيت جفو موسى قولي جواب من خبي حنن إنه حس الشيخ محمد ولا كل ما جاء لكن على ليه حس بأردية أتصنيع وعشرت وحجسي هذي توب لكش لأن واجو كان واجو تجيبو تقولشين ضغط سومالي واحد كفر حنا صوص عري موسى أتسبك الدقيم لارك مركب وحاوة ونيجي هو النجار رئيسه والنجار رئيسه موسى وين نو إمو وحنو قلو أنا جانو حنقول قلها مرك مرك يدبن دابو يجيبو تلاقي كرنا يا وكس أدي أدب ما حدثنت هاي إنك لو ما قعاب الشدو الشدو قيبتا دنبه بالوحان كو إغنى نغو ناسي ديريني إنين كوحدان دم جديد لردو هو فيلا سوماليا چوكتا او هرمود كو يا حسن شيخ محمود هاي هورتا سوماليا دي وحبادا معنى الحين وردد كان دولن نمدا دالك سوماليا كو هبسادي سوماليا دولن نمدا إذن ما صوودان إن بادن بعنى الحين هاي واحد دولن نمدا اللي رهدو تكسوكتان مجرى هورتا مجرى هي. إن بلان ما وحان شاكنا السومالي دو موقتها يوادات بربرسانا أو اسكرنك دعاي أو صدن سنة دولان الله دولان الآن لهاوي إن بلان ما وحانو شاكنا لمن كان إن ميل بقدشو كتالو اللي يراهدو سيما اللي يراهدو إن معلمين كوالا حيانو كسو ودا بحيان وانقر حسنا معلم بوكا أها إنتا كالانا أيدي بكسو بحيان با هي. ومال حقوق أي وحكو سوحر حريق دين هي. إن عربي ما قانو حبا لو سوحر حريق دين ماشي إن إنجريسي هي. داد مركز دولة النمام دالك الصومالي إنما مركز دم جديد اللي هو آمين كرو ما أح إم بضمن ماشة كنري ما حد عايز مركز سفارة دي جرمك أي كلها في مجال هذا النيروبي يا عبشة صوصارت ليس دير بصوصارت وهايده وحان خاتي كتها جنهاي وزير دي الصومالية وزير الصومالية وزير دي الصومالية ويصير رعيان وهايده وحان خاتي أوجتها جنهاي من كرو وزير أيه. وزير ذا نوحات ويفربدين هيبوا مكوت ترمبا أيه. ووزير كاش عندك وزير تيك توك وزير إيه ده واه إيه ده ها أيه. وكي محن كورها أهري ما هدي بده أيه. ومدار وجد جد جدوميه قبل كبنادرة أيه. وكي عافمات كهذا كور لو ترشومي كذي أيه. وكي وكي قرشين ويفربدين وزير البدين ده أهري ما جدها يروح البال ما أنت الشجعان بحرمة يا شيخ ليستدا ليستدا حرمة أنا أقول رح أنا ممكن أنا بين سكيل أنا حرمة ليستدا حرقة كوكورين وحرقة تيك توك بقى وهرية مدالة كوحدة وزير كأريمة هدي بدأ إنك استوي أنا مفيق بقى إنك استوي أنا الشجع وزير كأريمة هدي بدأ بيحرق كوكورين لكن كوا كلام حصوره ده كله جنبه وزير كعثمان ده كوتشر وزير كقرشين ده كوتشر وحيدة هين مركي إنه يمادان حول بيخوان إن النجلا حضلان مركي طبعاً إن النجلا حضلان إنجليز بكو هادلي إنجليز كسينا ما فهمنو إنجليز ما يقانو إنجليز وشبه كو هاد كواعي بيان حي رقم يقالان حي وارو عوية وارو عوية بيلفق بيك غسو هاد وارو هرام فقو شبه وزير عفاتك ميغان إنجليزي أقول دمي وزير عفاتك برتك وكغيتشرا حي برتنك أيو كغيتشرا وان قرت وحي دهين لابا حالة اسكو درسدين حي وحي اسكادقا يعني وزيرو بلاي بلاي ديدو كحرنية ديدو كحرنية هو بلاي بلاي اسكادقا هيا إلا ترشومنا ما أفرم لابوه اللي مقعيه هذا مدو عبد على أكوش هكاين عبد بن مدهب مدو عبد بواحا لابوه اللي بوا ترشومنا يا نوتشو قد هون أد أنو قرع أد أنو قرع سنة استفادة نوغش سوماليا وأد أنو قرع سنة لابوه اللي مركا عندهان تانو كيان عندهان نوغو ترشومو حالي هذا ما نفهميني ما أقلع ويعارون بينا حدو حي ليسا سوماليا حبين يقدو مثلين ها ويعارون وزير توك توك يمدالي يكوانا وح الله الوحي كهد الحياة ما قرني بالواقع الرواد ودال لجودي أدوك بعشا صاحبتنا لما قلت شرتي الرواد ودال لجودي واقع يعني ربع حن وحن يجري محن قل أي وحن و و وقرا الروايو والرواد ودال لج أدو إنجليز كود موسى مكت حلقي هراء يا موسى حطي واتي مكت مريكة مرتجي مكت كاهدي إيه وفربان بمشي تجاه قال الله سدي خك وحاب كوتشر برت على شد السيد هذا كان محن قل لها وزير كريمة هدبدة نك لو قوم مع سومالي لا عيسى كيد عيسى كيد وهدي أسوق وانا أقويها لا أقويها لا وانا سروي نك أسوق ببحر بمركب بحر كوه الله حي إن بعادي ما خرج نوع عسل لسعود لكن أيجي بهدي وحير بس إذا موسى كاهني
يا وحي ربنا بالك إنا شتشب سبان إنا حلا بيرهال إنا حلا بيرهال وخبض من الحين هلا ها أودين مهيان عيسى كيد يكون كله الله سعودي يكون هو وزير قاسي رمى هدي بدأ سجن الصومر أودين مهياني موسى يكاين بس زوم تحي بانجلت ماشي أنا السنة وحلا لفر يا قلت دقيتي دي مريكان كقار كمل الله لفر يا هذي ديلها ورقنا وكل لقاي وحني لهين بوان رجع سنوي هذي ديلها هاي ورسا إذا أورنت أفسر كل الله ها ورقنا بشيء ورقنا بمقتل ما ينادينا موسى السو متحي والله موسى وحكوه الله ولا فهم وين إيه كاهن وعلى وعلى عقول ريا وعلى برت هاي وريا شو ولا فهم وين وين قلت موسى إيه كاهن وتشددوا دي عيسى كاهن يركله بجد بيجي وسو بالله وده بحاشة ما يا كرجع كلا وده بحاشة سفع عن وحلا يا فصلت وأقويها أنا سفع عن وجدبي هاي قل هذا ناي سبحان الله فيلا الصومالية كل أردز أيه هو دم شديد ده كل عرّي يعني دم شديد ناي بالوزير تيك توك أو حضر كل اللي كتير سبحان الله مع الدكسي أها بالموس مع نقول أكس مسك هذا قبل ها سياسة محجلي ها هاي وزير تيك توك أو نوعها هاي يا ويضبك هذا وقع بناي مدالي وقدوميها قبل كبنادرة وح الله على وح كوه الله هيو سفارد والله بالله إيه ماش عيب وين بكد على الصومالي ماش وح كد عي عيب وين بكد عي سفارد تقف والب أو الصومالي وقولي كده بيجك سفاردة أيضو مقال ده يربي كقرن وليهم وحن عبا شكلنا هاي وزير دي دلك الصومالي أنا عبا شكلنا واللغة الإنجليزية كرنين وروح تيبون نقولوا فين نقول بقى أفرتن دقيقة كل فرد يا أتشين أبين منتجه واحد زين إذا أفرتن دقيقة أفرتن كاد دقيقة أتسيسي أدين كون إسفهمين بوقت كده مان لما دي ويل ونجرب تاني هنا بل نقول ترشنا دان بحنا وحنا قويدين وزير دولة فرق لا تقرا عليا لا تقرا عليا هرت أول هران شغنا وحنا الصومال هرت حكوا قرعة وركان شيء جينا مر والبابا إنه رؤية هرت الصومالي أجادة. عشان يساعدتنه ترى مش عقون إنجوين. ماشي الدولة إني ما حسن شيخ كما صور. وقنع زعيم كذا الأول يمد. وحويان نمن معلمين كأها مقالة عن مقدشو. هم وحبة بجرنين. الدون عن صوارك ضل عن صوارك. دبنا عن عرق أمدنا على تعامله. يهرت حسن شيخ محمود كان ماشي. ومدالة وخربه. وقدومي دي قول بنادرة. قول بنادرة. ووزير تيك توك وأسرع محن كلها تشاتوس هاي وكان أو محنقول هاي موريان تكمل ذا وزير كريم هدي بدل ليه فق وحنجرم حنجرم حال هذا ضد كديرة هذا حنجرم فق هاي إسقى برضه حقوق عربي على مجرد السودان تكسر برت هاي اسم دامان وانجرت واتي أنا اللي مك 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 حجب نادر وتو هذا كوري العقد كوره ما يسمع لي مك كم بقوي كم بقوي يعني واحد صرف ما جرتوا هاي هذا حسن بقوي حسن بقوي هاي حسن بروفيسور بشكل ده مايا حسن قويرون يا قارن حن حق اللغة ده ويقانا حسن وانقلت أنت اللغة دي هيدا وقت الشقي أنت ويقانا لكن حسن مشكلة ديسو فلين ماذا كليها وتشوكت وأنتوا نين أجنبي أكارك وكلا دادن وكلا دلوها مسلم عبودية حمزة عقدر حمزة عقدر حاجة كلامة لكن حمزة عقدر وحيكبحيان كليه بكبحيان هذا حاجة جيسين ماذا حمزة كرفيع حاجة جيسين ماذا حمزة كرفيع حمزة كرفيع وانقلت لكن دنك مع الانمينتي قلدهم نمك يجرك يا عين ما يا دنك مع الانمينتي وكلمة ولفتيوس واسيمة يوم يلاهن ومارت يوم عليك ها وحاجة اسواح بدا كومس يدامه لكن حاجة جي سينمينتي وحاقودها بحمزة واجرت حمزة مكتوى اسكهيركي وطوري باش ربع عبسانة ورأي يا رشيب وليه وحال نشاستها حمزة الرباط لك يا ناسوين أسنان الكرامة مايا مايا حسن باكوها بسيدة إيا قولدي محانكو دا فارح عبد القادر كوها حسن باكوها بسيدة مركو هذا لابا فارح عبد القادر وحالا إيه شيء هذا والله بان بينكو شيء مركو كلمات بحقيار قالوا عمبا فارح عبد القادر با الله صدري ونايا بسيدة لها كيرين فارح عبد القادر بان كيرين مكتا فارح عبد القادر أفر صعب وكل تشري وليه هني وام فارح عبد القادر ودولة دنيك كوش كوش وقف لي سن أدونك سامو تغنى ها سامو تغنى مي قال مكتى وحكسو كذا وذا دو هو اللي ده هير حسن رفت قال هير حسن وذا ده وانا مو ذا ده قويا نايلين ها لكن ده يقول نيو حق جيس نبض وكفي علاين بوي في علاين هاي نما في عنو نما في عنو برت على شذي هايانه السوق لبح حاله إنه وذا دو أهيم بسكودر صدق لبح حاله وإنه وذا دو أهيم بسكودر صدق لبح حاله بسكودر صدق حويه في بهالفول اللي مليده هاي إيه بهالشعر شو سلمه
معلم وشو حجز أو مفارح عبد القادر والله مروان وشاتشوس وأنك جيتاج ولي جود هذا قبيلك وكسر شوي ولي جود كقرن كقرن اللي هو مش شيءين إن أي دت وشاتشوس اللي هو مش شيء ودت علماء علماء الدين أوي هاي أردت كلام لبعض وحوي ودت حاجة أقونت الدين تأذو في عوي ومصلحة أمد الصومال كشقي شعب الفاروق بكذا شيء لكن كانوا نيهم مع قانا ملك على قصو كبتورة من ملاينو ملك على قصو كبتورة من ملاينو خير مقبة كاسا كليها حمزة عبد البركة بحي سوء عجوليني سوء مي وماشي أنا كنا هيقول عيبين أنيهم ماشي أنا والدولتك والدولت بهاشي وليكم ملقار كسفع نقوم أنا بحين هال إسرائيل ها إسرائيل بدمر مقرنا سيئة يا ويرتي حاجة كاليوتوبيا وليهم ماشي هيقول وحاضر بكو هيا مدو وحكولية أفر صعبا ما نسوقين مد محتوية الدكتور لو جينا شنو سووا إنه ينو دتك ويرر إنه سي إنه صدتك ويرر دي سي لوجو بالي وأنا دتك لك هاي حمزة حاجة جيس إن ماذا حسن يقول أنا حمزة كره رأي حمزة توقف يعني هو أنت أصبح لكن حمزة كليه بيحد ما قرنا سه قولي زوين أحمر سد ما يدي ما جوي هيك قلين جوي هيك قلين مركا قول أنا سومالي سومالي ويني دولة حسن شيخ نكي كسو قد دولة نمو إسرع كربكو والو قردك هدا ما ليش هدا مدولة ما كسعر لأن هدا كتر سن عيال دم جديد دم جديد كان كتر سن أيوة حلقة ويدي دم جديد دم جديد بالله لمك دم جديد ها نقول ما قعدة ما قعدة عند بسلا ما فهمت نما كاسي نين كتر سن يا سؤال لقى ويدي هل هذا إذا ما أتمس أمامسون أكبح عن صوماليا حالة صومالي كبر مليري مركب عويري أنا هدان دم جديدنا طب قرش بيد ما وضعنا ماشى الروك ربع صومالي لك على تكتو وتبرت على سك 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 سو قرق السوقات وجي حتى حافظ حافظ لك على حلو ماشى الروك بك على تكو ونقول بدين كيس كوستو دولت جارك ولا واقو كو يين عن أتكانه ووحول بك بقى على دول برا بحال دول برا إذا أنا هستان ير رجل بيت كلنا وحيدين ير كان أفر لا تسعى بدل بخمس سنين أيون وحيلة أنا ير كوسكم مال بس كوسبانة سيدي نقوى من قوينا أبى سكوم إذا بحيس قوي ما في عندي والله معلم إيش قاعد يسدد أنا اسمه معلم عندي دكسيس كحير سال إلما إسكوم مد بدي أنا بكله بقى ما في عندي قلنا ده مركب عجري وحباك كور ورينا هم سووا بحيان أنا كنا أموانو هرينا وأنا لقى سعر ده كنا ميرم بقاعد يا أم زيني ماش على سكوم إلى ليه كل با كل يوم اسمه لك أنا مص أنا يزبله أنا قا أفر لا تصحتين لا جسها خلاص هاي ستم دينه أنا قوسان إنها يرن خدي خبصان وأنا جا رح يصير ركبة تيرة شقنا جس يداينا مش أركب تاعي أرتور بكوشي هاي نكاس ورك يلا أنا ما دعوانيني هرت ورنج هاي وإسليه هنا ماكو وان جرت دم شديد يو يو كون كوحان كده دو دو كوفرتا هرت وإسليه وان جرت واحد بدأ كمكر دور حاجة فكرك هاي والله معلمين وما يقول أحيان. هيه. كونا معلمين تي بالسي فوقاتي وكو دورك جلعي. هيه. كونا واكو المحان كل هاي. سياسي ما نهلا. سياسي ما نهلا. كريس كنا استفردي إسكور رسين. إسكور رسين. هيه. واحد والله معلمين بأحيان. وين قلت؟ مركا حسن شيخ دولة النماء الصومالية ما صوّر. هيه. واحد دولة النماء وصوّر. إيه واحد ندعم. وصوص. إيه واحد صوص حد الله ما صنوا ولا مست. هيه. والله يبان كلينا قلنا فرن كلينا. لا ميري سومالو دهاني مقالد مقدوشي ما تري ميري حتى لا قنفر واسكدا اسبيتال يو وحبرشي الجامعه دي اسكدا ايغي وا وديرات دي دلكي دمان سومالي وين لغن ما اقال وين لغن وحولبا وين دوفيين يو لما مرقد ددكو ايغا سومالي شعب ايغا ربا انك عالمت شعب ايغا ربا انك اسك قبتان حلبانا سومالي ما انت كان مجير بارلمان سومالي انو جيرين با معقول وين ادي مدوبل دو أنا أقول لهم دوما أنا وغنى يا ماشي كويس سيدي وماشي مسكوا في لمبة واحد توقفوا شو لابا مركب وربا شايلين كوس كي من حضر وأقول له ده نماكي أي لفت وضع إلى لذي سه يقول لي حل بانكي ما تشان كلفت وان كان اللي هو اللي صدق بحكوا كل هذا المدوب نفس كوجرا هذا المدوب كوجرا كوجرا أصلا هذا المدوب كوجرا أي هذا المدوب وحضر لي أسوي هذا المدوب هرت أقول رانا هاي هذا ما هو حلو الأمر بحشكم ما في عنية فيش نشيء ثاني سفارة ده يسوق قاعدة ترجمان سوقات فيه سوقات فيه واللي بيع أسرع بوقف علامة هاي وايو لقدا هذا الجرنين
إن هذا اللقب ما جرنا يسافر ترشوبان بابا الحكم قاعته إن قرش هذا سوء ولا ما هذا سفي عن وجود ترشوبان كيف يعني ما جرنا هذا المدرب حلو رأسه إيه كان بكل يوم سفي عن بالوجود ترشوبان سك هاي مركب حيدا نسيت هذا المدرب إن ما جرنا ساي قال لقاته قال لقاته هاي وزير بنا هوا مركب حيدا نسيت هذا جدا يسعد كذي أنا حلو أصل هين حلو الله هين هاي حلوكم بكيانية تيك توك ماشي تيك توك يو وزير كأرمني قالوا له قليين يو وزير كعافمة الوزير هذول اللي قلناه هو عافمة هذا هل لقد يك جرني أنا فرصة كومشين لكن كان أسوق الدرج الجرمان الشركة يقلي بقلي يا أيها الله يعني نعكت سؤال بويدس أيه سؤال أيه ويدس أيه لكن عافا بيحكي ويدس أيه يبص علبي أيه رايفة مقارنة لو تبني والو علي ما حضر برامج كمان عن هم كم باللعبة بحال واحد كويدي واحد ماينه بحال كويدي شك يبص علبي رادر هذا أنا ميال كم باللعبة يبص علبي بركي ولا يري وزير رحال نقابة يري كوسك عايز كمان وقت يعود له ماي لكن كان الله يروه هذا الدرج الجرمان markii madax waxa waxa markii la booday wasiirka ma muluqad ka hadlay baa leh hata absoolad uu iska hadlo warana loo turjumo waxa turjumi lahayn ma ma kulli fidna inda horta waxa sa sheekh waxa ta saaxiib waa waxa ay tinu geenayaan aqoon loo kuma geenay dad looma naxayo dadna looma naxayo wakaas horta qodobkan intaas ku dilayna laba qodob oo yar yar baan hawl ku gudaro maanta waxa ka socda waxa socda shir arabta iyo يا هذا أنا لا هذا جاعد عربتي يقولي بتشيني وزير فقه بقى كيف قالك كلمة في عبارة إنك أنت سوق في عيو حقو ويرجيسي فقهو فقهو وهذا قال هذا هو مدب مدب تسبا حوري توب يو أكو سكر دفعت ذلك الصومالي وليش يجينا يسأينا مرة مقصنا يس ومدل قادني نقول ودل قادني ودل حي ومضها إسلام يو تشيني يعد والبا ماشى فلذن وحنو قيسينه إن ما كأف جدود أيدون يان إنا ما قصدان إنا نصور ران لكن حيولي حدي أسكت ضيان طلابا إنه كقادين نبيه ويا به مرتكدي ويا به مرتكدي هاي وضو كلام كوسو قبل قبلين يحكلو كم ذا نك ترى ما صدني أفر دم بيبل كوسو إلي صدني أفر دم ها رضي وحبا كل عين وحل إلى حبس دائم أي محكمة يا رجال وين المي والو حكومي مبلغ حكومي ها waxa la yiri marka xabsi daayn sanado ma yahay xabsi daayn sanado waxa la dhahay ma jirtee waxa la yiri marka maadaama nin cad yahay madaxweynaha Soomaaliya xabsi daayn wax la dhaho ma jiro ma jiro hay waxba ka qaban karaana ma jiro hay isagina uu hadlay hay wuxuu yiri doorashada soo socota xabsi xabsi iska daaye waa inuu doorashada soo socota ku yiri ninkii ahaa John Biden Biden hay halkaas horta Mareykanka ayaa kala marahaya waan garsi Israel wala xukuumadda Netanyahu ياكم تنبيه دقال ده باشيد يا هيك قوي لو تسوق تتيه هيك ها هين تنبيه دقال بالو حكومي هين نكي حكومي يا ناكل كوسي سيبة ما لقى حلقة مايا وحلقة قادة وير دنك إنترنت كده ولا بالو قادة يا تلفونا ناتي يقبل وير يقبل وير بقديه ولا وير وحلقة بالو وير دنك هو ذي يا تلفونا دي وحلقة بالو وير هين ناتي وحلقة عدد بنك هاي نادي يا نك هقعد وحيابة خلدك واحد لسان ناتي مش وقعرت بلك بلك نكينا ولي وحا كو سعد ويرو مريكن كهدا تتواب لو قبن با لو ما دام نتنياهو عاد حكومتي هي ادونك مركه عداله كما جرتو كما جرتي ادون اضهيسو وحا ويهي محكمتنا وحا لو سميست افريكانك يا نمان كان ان دغيرت عاد عاد كي وحا لو سميست هي وحا لو سميست اي مريكن يا اسرائيل حكومه وحا لو كما قبطو يا غالده بابوين تونا وان غرت مركه dadka dhahaya ee maxaan ku dhahay Xasan Sheekh oo diblomaasiyad iyo Ethiopia na soo weeraraysay yahana la qabtada sanad gudhihii buu haystaa wax iyadoo noo dhisteen ma jirto intii horuna uu kala diray hay Ethiopia waxay tiri sida jiri looga Soomaali ay looga ay ugu adkaatay maxaan ku dhahay looga qabsaday yaa Soomaali uga qabsanayna fushka sidoo u qabsaday maxaan ku dhahay Ukraine yaa uga qabsanayna sida Suuriya ay Golan Heights buuraha uga qabsatay yaa uga qabsanayna maalmoon ba la wadwadi kadibna wal aams baa Soomaaliyo sida usbuuc baa wax wadaana xawdoodaan ahaa Hassan baaso baasma tagana lag ya lag wata wal tusun taa ambu meel kasto marahayo shaqadeeda duma qalab shaqadeeda haduu maqlab sidii bisad jiir aragtay taa ambu raadinaya Hassan taa hadda shirka jabuut ka dhici doona ama YouTube lacagiinisa dalag buu baa aga hada meel la gadanayaan lacag baa la geeynaa oo Hassan taaba ugu daran baday hay waka hada xaga laga maro bis bisba hay waa bisba jira Hassan lacag Hassan lacag hay yaga taagtay Hassan lacag yaga taagtay Soomaaliya magacna magacyo weyn baa u baxay ganacsada weyn way muqta Hassan ganacsada weyn waa ganacsada waa Hassan laakiin dibka jira waxa weey yaa u cunay waa toddoba tan jira waxaan ururinayo yaa cunay ha jeen baa u cunay jihada sumad dalal soo saaray biyo adeer buu yahay malaynaal jihanta wasaga dalay seralmiya
كمان جكدة حمزك ما مش حمزة جكدك ما مش نفتي وكان تاريخ رحيلة جكدة نفتي أو كنت محمزي ها حمزة ورجاله رجاله سوقه فدري جكدة دي جكدة جكدة حصل كم وشلي يا سما هذه هاد بدو ما حسن تايد أبو ديال الحبيب تاني فاقدة دائما هاي إنه كوجنا هذه ناي برنامج كسيو شر قريه صاحب بدين أنا لو ذاقي تاني دود بقول كل بدو نبتكلم لما ده وحنو ذكجت جينا سيد أيوه نبتكلم